اونٹھاں نا بہت ہی بڑا میلہ، جس نے وچ ایک سو ایک خوبصورت اونٹ ہوسی آ اور انہاں نی سجاوٹ وی ماشاءاللہ بہت ہی پیاری کیتی جانی ہے۔ اونٹھاں آلے جنے آئی رہے اپنے اونٹ گھنی تے سارے اونٹھاں آلے کٹھے ہونے تے فیر او اپنے گھر دعا رکھنے۔ مارنے آں گیٹو اندر انٹری اور تساں چیک کرانے آں اونٹھاں آلیاں نا جشن۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹو نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ نظر پینی ہے گلی پر، اے اج ہوئی ہوئی ہے تھوڑی جی گلی۔ اے نہ سمجھا کہ بارش ہوئی ہے، بڑیاں دیہاڑیاں بعد ٹینکی بگی ہے۔ وال بند کیتا تے اساں وی نال باہر نکلی آئے آں، ولاگ شروع کری کندا۔ موسم اج بہت ہی پیارا ہے اور اتنا ہی ٹھنڈا ہے۔ تریا چوتھا دیہاڑا کوڑے پینے پے تے ٹوپی سو بغیر گزارا کونی ہے، سویٹر سو بغیر گزارا کونی ہے، گلفاں سو بغیر گزارا کونی ہے۔ اے جسا وی باہر نکلنے آں تے اساں لازمی پائی کننے آں، تے تساں وی ایہہ آکھساں کہ تساں وی جسا باہر نکلو نا تے لازمی اے پائی کنو ہے۔ تے جے سردی نی وجہ سے تساں بیمار ہوئی گئے نا تے ہزاراں تے لکھاں روپیے تساں نے لگی جاسن ہے۔ ہن تھوڑی احتیاط کری کنو تے اے ہزار لکھ تساں نے بچی جاسن ہے۔ کنکاں نی بڑی سخت ضرورت ہے بارشاں نی، اساں دعاواں بڑیاں کری رہے آں۔ قبولیت نا ٹائم پتہ نہیں کیہڑا لا ہوسی ہے، جسا وی ہویا نا اللہ بہتری کرسی ہے۔ باقی اس ویلے آئی گئے آں گلی، تے گلی چ وی پتر ہی پتر ہوئے، کیاں کہ بوٹیاں نے اس ویلے پتر ڈھینے پے، بلکہ اس ٹائم تے نویں پتر مولنے۔ اے گلی وی ہر ہفتے بعد صفائی لونی ہے۔ ولاگ شروع ہوئی گیا تے ظاہر ہے ساڑا کوئی ٹور ہوسی ہے، موٹر سائیکل کڈنے آں باہر، مارنے آں کک اسی تے جلنے آں اگلی سائیڈ۔ اگلی اس ویلے میں پہنچی آیا امب ڈڈیال۔ اتھے آ اونٹھاں نا بہت ہی بڑا میلہ، جس نے وچ ایک سو ایک خوبصورت اونٹ ہوسی آ اور انہاں نی سجاوٹ وی ماشاءاللہ بہت ہی پیاری کیتی جانی ہے۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے کہ کلیام شریف نا میلہ شروع ہے، تے اے سارے اونٹ تیاری کرنے کلیام شریف میلے واسطے۔ جنہاں جنہاں اونٹ رکھے ہونے نا، او سارے اونٹھاں آلے کٹھے ہونے، تے فیر او اپنے گھر دعا رکھنے باری باری سارے۔ تے جسا ساریاں نے گھر دعاواں ختم ہوئی جانیاں، فیر او اتھوں ٹور کرنے اگے کلیام شریف میلے واسطے۔ اج امب نے مقام پر ماشاءاللہ بہت ہی خوبصورت اونٹھاں نا میلہ ہوئی رہیا۔ تے باقی اساں کی بس اونٹھاں نے اچھنے نا انتظار ہے۔ اونٹھاں آلے جنے آئی رہے اپنے اونٹ گھنی تے ماشاءاللہ، ماشاءاللہ، ایک سو ایک خوبصورت تساں کی اونٹ اتھا نظر اسی ہے۔ اور انہاں نی سجاوٹ وی ماشاءاللہ، ماشاءاللہ بہت ہی پیاری کیتی گئی ہے۔ جتنے پیارے اونٹ، اتنی ہی پیاری سجاوٹ۔ بہاری کو، بہاری۔ فخر بہاری ہے۔ سارے اونٹ لینو وار جائی رہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو پیش کری رہے۔ اتھا اساں کی 8 سو 10 اونٹ نظر آئی رہے سن، نہ صرف ایہہ اونٹ ہے، اگے ہور وی اونٹ۔ جتھا اے سارے اونٹاں آلے کٹھے ہوسن نا، تے اور اتھا ہوسی ہے دعا۔ اسے راستے وی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی ہے، نیچے دکاناں اور اپر کوٹھی۔ مارنے آں گیٹو اندر انٹری اور تساں چیک کرانے آں اونٹاں آلیاں نا جشن۔ آم دی ویل۔ اونٹ ماشاءاللہ بہت پیارا۔ دعا منگسن۔ گڑبڑ، گڑبڑ۔ ٹنڈا ماریا۔ اونٹاں والے ٹر جان گے۔ اونٹاں والے ٹر جان گے۔ شیخ محمد۔ جناب عالی اونٹاں نا شغل ہے، اتھے سارے ڈھولاں آلی ٹیم لگا۔ واہ جی، واہ جی، زبردست اونٹ۔